ناظرين Peoples Party chairman Bilawal Bhutto Zardari Karachi ۾ Johar Chowrangi تي فلائي اوور جو افتتاح ڪري ڇڏيو. افتتاحي تقريب ۾ وڏي وزير سيد مراد علي شاهه، صوبائي وزيرن، خاص مددگارن ۽ جيالن وڏي انگ ۾ شرڪت ڪئي. صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت هميشه عوام جي خدمت ڪئي آهي، سنڌ حڪومت جيڪو ڪم ڪيو اهو ڪنهن به ناهي ڪيو، پي ٽي آء وارن ڪراچي لاء ڪجهه به ناهي ڪيو، مڪاني چونڊن ۾ ڪراچي جي عوام پي ٽي آء کي ٿڏي ڇڏيو آهي، هاڻي به تحريڪ انصاف کي شڪست ملندي. Peoples Party chairman Bilawal Bhutto Zardari Johar موڙ تي ضياء محي الدين جي نالي سان منسوب ڪيل فلائي اوور جو افتتاح ڪيو. فلائي اوور جي افتتاحي تقريب جي موقعي تي موجود شهرين ۽ جيالن جيئي ڀٽو ۽ جيئي بلاول ڀٽو جا نعرا هڻي بلاول ڀٽو جو شاندار آڌرڀاء ڪيو. افتتاحي تقريب بعد ميڊيا سان ڳالهائيندي اطلاعات کاتي جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو ته ٻلي ٿيلهي مان ٻاهر اچي چڪي آهي ۽ عمران خان ڏينهون ڏينهن وائکو ٿي رهيو آهي. سندس چوڻ هو ته عمران خان جي جنگ ڪنهن ٻئي سان نه پر هن ملڪ سان آهي. 2018 ۾ جعلي مينڊيٽ عمران خان ڪو ديا گيا اور پي ٽي آئي ني يهان آڪي پي ٽي آئي ڪي جو ڀي جعلي طريقي سي لوگ جو جيت ڪي آئي ٿي يا جتوا ڪي جن ڪو ڀيجا گيا ٿا وو اپني حلقو ۾ نهين جاتي ان ڪي حلقو ۾ ان ڪي ليي تلاش گمشده ڪي پرچيان لگي هوئي عمران خان خود جو يهان سي جيتا اس ڪي بعد ايڪ رات ڀي اس ني ڪراچي ۾ نهين گذاري تو جن لوگون ڪي سياست ڪا محور يا تو امپائر ڪي انگليان هو يا بيرون ملڪ وو طاقتين جو ڪي پاڪستان ڪو ناڪام ديکنا چاهتي هون تو ان لوگون ڪي سياست ڪا مين سمجهتا هون ڪي پوري عوام ڪي سامني ايڪ عيان هي ڪي ان ڪا طريقه سياست جو هي وو نا هي اس قوم ڪي ليي نا اس ملڪ ڪي ليي نا هي عوام ڪي ليي بهتر هي. سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب جو چوڻ هو ته جنهن تڪ مان عمران خان چونڊيو هو ان اتي خدمت نه ڪئي پر پيپلز پارٽي جي سنڌ سرڪار هتي رهندڙ عوام جي سهولت لاء هي منصوبو ڇهن مهينن جي ٿوري عرصي اندر مڪمل ڪري ڏيکاريو آهي. پهلوان گوٺ ڪا اسٽارم واٽر ڊرين هي اس ڪو ڀي 25 ڪروڙ لاگت سي ري do ڪيا جا رها هي ري هيبليٽيٽ ڪيا جا رها هي يي ساري ڪام پاڪستان پيپلز پارٽي ڪي سنڌ حڪومت ڪر رهي هي اور اس علاقي ۾ ڪر رهي هي جهان سي منتخب عمران خان هوا ٿا جهان سي عمران خان وزير اعظم بنا ليڪن وو پلٽ ڪر واپس نهين آيا ليڪن پاڪستان پيپلز پارٽي ڪا چيئرمين پاڪستان پيپلز پارٽي ڪا وزير اعليٰ پاڪستان پيپلز پارٽي ڪي وزرا هماري ايڪ ايڪ ڪارڪنان هماري تنظيم اس جگه پر آئي اور جو وعدي يهان ڪي لوگون سي هم ني ڪيي ٿي ان وعدون ڪو الحمدلله هم ني وفا ڪيا مين بتانا چاهون گا ڪي اس منصوبي ڪي ساٿ ساٿ آئنده 3 ماه ڪي اندر ڪراچي شهر ڪي اندر اور بهت ساري منصوبي جو ڪي پڇلي ڊيڙ دو سال مين اسٽارٽ هوئي ٿي ان ڪو ڀي مڪمل ڪر ليا جائي گا اور انشاء الله ان ڪو ڀي شهريون ڪي ليي کول ديا جائي. سنڌ حڪومت موجب ڄاڻايل فلائي اوور ۽ انڊر پاس جي ٽوٽل لاڳت 2.14 ارب رپيا آهي، جنهن مان فلائي اوور جو ڪم آڪٽوبر 2022 ۾ شروع ڪيو ويو هو. فلائي اوور جي ڊيگهه 461 ميٽر ۽ ويڪر 18 ميٽر آهي. فلائي اوور تي ڊبل آرمز پولن تي ايل اي ڊي لائيٽون پڻ لڳايون ويون آهن. ميرا خيال سي يه جوهر ڪي لوگون ڪي ڪا درينا مطالبه ڀي ٿا ڪيونڪه ٽريفڪ جام ڪا بهت اشو ٿا اس سگنل پي اور جس طرح جوهر ڪي آبادي بڙھ رهي هي تو ميرا خيال سي يه بهت اڇا اقدام هي سنڌ حڪومت ڪا. پيپلز پارٽي ڪي گورنمينٽ هي منصوبو ڪي ساٿ ساٿ ڪراچي ڪي عوام ڪو امن ڪا ڀي هم ني تحفه ديا هي اور بهتر جانتي هين يهان ڪي ريزيڊنٽ ڪي يه منصوبه بهت جلدي ڪمپليٽ هوا هي. جوهر چورنگي انڊر پاس جي ڊيگهه 1100 ميٽر ۽ ويڪر 18.5 ميٽر آهي. Under pass university road, Pahalwan Goth road تي ٺاهي پئي وڃي، جنهن جو ڪم پڻ تيزي سان جاري آهي. ڪئميرامين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.